يعني اللي كم يحضركم كم تدحنهم زولو من الوقت تقرأي دحري وسانة العلوكور زبل ناي حدا عمت أنحيت حدا عمت يقبر سلازلو تحسب زقبر ممايتي زعبا أيو ناي لما عن تسلك تغيرو أنا كن تقرأي ناي زحلف حدا عمت ناي وسانة العلوكور ويدمو العلوت مرار حسراوي تقرأي نوالخ أنا بتلي قال ترم لمتصوع كتعملني تقوملو السو خم حد إلمنت قوان خلي تقرأي كناي أبز حلف حد عمت يكون كرم حد عمت جميرو بفلاي دحري أنت توكينات زنبرة قناتات كون كرمينا زنبرة خيدون حز لنا اللقناتات دمر وتصيت يوتيوب الأمنات سلازلني سلازي تايك خواني خليو تايت زحشز مثلني توسانة العلوت سراوي تقرأي نمجمريا غزي بايدو فيلي بزوله ملكو زخونه امونغو سيفيلاوي تنحنحتي حيلتات بسيفيلاو بوليتيكا ودبات زخدو مسرح ወይ ደሞ امونغو كلو زخلف فالالاي زقاطمم كونت بعلم كفتحو بزي مخالم مجمريا غزي سرع بزخونه منقدي سرع بزيخونه منقدي او انه رئينا تاع عينت خم عينت اذا اتاونتات نيرم ما حد زقاطم زنورو ناي فليلي معرافات زولو كنرئين خلينا حزي افتنا يحلف حد عمت كن فلي زغور زمسلني بزيات خودو زي ايات هذا حشت ممارصيت زبل ወይ ደሞ እዚ انا يقدن تخون لو كاب زبل استوهاو سانه اوفيشالي ስለዝነበረ توسانسو بمنصر ناي حق خيدي بمنصر ناي بوليتيكاو خيدي بمنصر قبولነት ብዙሕ ተዋሂሉሉ እዩ ኣብዚ ካብ ዘለኹም ተሳተፍቲ ብውልቀውን ዳወፍት ዛዕባሱ ብዙሕ ሚይት ዝገበርናሉ خيዲ ነይሩ ክንሪኦ ከለና ኮንቴክስት ዋይዝ ማለት እዩ ስለዚ እሱ ስለዝኾነ ያው ከመማይጥ ዛዕባ ክትኸውን ተመሪጹ ምስትናይ ሓደ ዓመት خيዱን መስለኒ ኣነ ግን ድምረብኻ ክርኤሉ ዝኽእል መንገዲ መመገሱ ይኸታ እዩ ብሱሩ ዝብልውን كم إشتي بمئتو درجة زحسبوا مقص صحف الله بمئتو خم تقرأي حز لنا له خناتات بفلاي اللوم زلا تقرأيسي نايت مالو تصيتي يازب الأمنات سلازلني البحرياوي لما عنتون نصبح مسارة كون خمس خل من ترطريولي لما عنتنا نصفو تصبق ويحماقيو نصبح أول نحفظه مالتي سلازي ነገር ግን ሎሙ ዘሎ ትግራይ ካብ ጽባሕ ዝቅዳሕተ ኮይኑ ብስተፈላለዩ ኣብ ትግራይ ወይ ኢትዮጵያ ጥራሕ ዘይኾነስ ኣብ ናይ ሃገር ዓለማት ኣብ ናይ ብስተፈላለዩ ናይ ሃገራት ዓለምውን ብስተፈላለየ ፐርስፔክቲቭ ወይ ደሞ ናይ ብስተፈላለየ ማሕበራ ኢኮኖሚ መስተጋብር ክኾን ክእል ፖለቲካዊ ክኾን ክእል ባህላዊ ክኾን ክእል ብስተፈላለዩ ዓይነት ዘርፍታት ድምር ውጽኢት እዩ ከም ሓደ ዓዲ ከም ዓዲ ዝገብሮ حدا محبرسه خم محبرسه ون بمكزت أساس روز خل سلازي زي شنا نفوق خون خلي لمثالي حدا عدي ناي بهلاو خناتات بهلون كورن عدي وزخدوا المخنيات نتي بوليتيكو نتي كأصل خل إقتصادية ومعلالة وون حفش أو محبراو مستجابر ون وسان سلاز خوني تمساساليت محبراو خناتاتو مس مونغو زولو مستغابر ولا مس زلامنت وردا زوا كاب زوا نناو على زقدادح خوينو ግን ደሞ ድምር ውጽኢት እዩ ከም ትግራይ ውን ዝኸውን ነገር ግን ኣነ ምናልባት ካብ ዘለና ርድኢት ወላ ካብ ዝሓለፉ ናይ ትግራይ ዝነበረ ማዋዕልን ክርአ ከሎ እቲ ዓውድታት ሕዝ ዝገልጾም ዝነበሩ ዓውድታት ማሕበራዊ ኢኮኖሚያዊ ወይ ደሞ ባህላዊ ዞም ሃይማኖታዊ ፖለቲካዊ ክኾኑ ክእሉ ኣብ ክንዲ ተመጋገብትና ኾኑ በዓለም ነው ዓለምና ተኻኣሉ ተሓደ ጽቡቕ ውጽኢትና ኾነ ዝኸይድ ካብ ሁሉም ፍሊሉ ኣነ ዝረአኒ እቲ ናይ ፖለቲካዊ ኸይድ ዝመስል ሁሉ ነገርናስ ብፖለቲካ ዓይነት ዝተቃነነ ዓይነት ንመስለሉ መንገዲ ንሽተይ ከም ሓደ ሕዝን ዘለናሉ መንገዲ ወይ ደሞ ሕዝን ዘለናሉ ኩነታት ዶ ጽልዋሕ ዲሩ ዝብል እምነት ውን ኣለኒ ማለት እዩ ለኣብነት ብዙሕ ሰብ ካብ ምስ ድሕሪ ሞት ሃፄ ዮሃንስ ተተሓይዙ ሃፄ ዮሃንስ ናብ ስልጣን ምስ መምጻእ ተተሓይዙ ትግራይ ዘላትሉ ኩነታት ድሓራ ማእኸላይ ዓዲ ኣብ ናይ ሃፄያዊ ስርዓታት ኣብ ዝነበረትሉ ውን ተተሓይዙ
أمونغو تجارو زنبرة ناي سلطان نحنح بوليتيكاو نحنح يو تحسب زجبار سلازي كفتي بوليتيكاو نحنح وتق زول نعقو شبك جبر زخل نت بوليتيكاو نحنح ملكع كتحز زخل ناي ولا نور نولو ويتصبق نجار بخالي عينت قنية اللي زخل درجة زي من وارديو كل جزء سيفي ويزخون سلطان من عاترة بزبل تخلو هيمانت كي ترفه محبراوي ركبنا كي ترفه بحلنا كي ترفه نفتنا بوليتيكا ناخد خاص زوتو شغلو زنبرة خونتات ويتحبق له زنبرة خونتات أبز حزل لنا يخونتات نرجع لنا طرح زي خونسي أفتز أنا حاولت نازح لفو موالون زرأيو مثلني لأن تفتناي زمن مسافنتي زنبرة ناي أوراد جاونت زمثل أوراد جاونت قاد حرز متقاليو مسناي ناي تبع هذا أو جزأتي هزوين من محدار كتعمم ببا أوراد بمكففال نوعلم زي النوو أوراد جاو جزأت بمقمات انتو حد عينة ملخختا ويتحسس وكيه اللوم نم بالز تقوم لزنبرة كخوون خليو سلازي أبز حز ساعات زلو تماساسالون ولا قابناي محصار لأكل نابناي حوحات إهو دقوز متعنا اللون حوحات ببهاريو كتايش كله جميرون خير سو تقدسو تتقامل يوز مثلا لامنت ولا تግራይ ሓደ ኮይኑስ ኣብ ኢትዮጵያ ብማዕረብ በቃንጪ ክትግቦዝ ክትረኽቦዝ ግባራ ወሓክ ትረክብ ሓራዝ ወፀት ትግራይ ኣብ ምባል ዋላ ዝነበረ እንተኾነ ኣብ ምክፍፋል ልዕልቶም ናይ ኢትዮጵያ ሃፀያውያን ዝሰርሕ ዝነበረ ይዝመስለኒ ምክንያቱ ተመኩረሱ ተቀመርሱ ስኡሉ ዝረኸውን ዘይኾነስ ካብ ናይ ሃፀይ ሃይለ ስላሴ ኣካይዳ ዕሪ እንዳው بزولة مودرنايز غيرو استطعملو يزمثلن مو ناي كفل خيدي بعلو على الكينا بزغبرو لزنبر خيدي السو نت بوليتيكاوي علامو اصنع خان مخاد زغبر زنبره كافتم عنتو تقصوم عودتات تمسرتاو زبحالو عودتات طرحت ناي بوليتيكاو ترغم طرح بمرأي سبات اب بوليتيكا طرح تشميمم او ناي بوليتيكا خيد طرح تشميمم نكنورو افتم خالت كن عرينا زي معنالهم زلو خيدي زنبر بمخانو يو تناي تمال تግራይ حز زلو تግራይ ون خم كنخون غيرنا لو زول امنت لنا معناته ስለዚህ ولا ፖለቲካው ድባት ውን ኣነ ውን ክሪከ ለኹ حز ተፈላለዩ ወላ تግራይ ዘለዋ መብዛሕትኡ ኣፍቲ ፖለቲካ ምስ ዓረ እዩ ተኻሊ ነገር ክዕሪ ዝኽእል ዝብል ውን ስለዝመስለኒ ብጣዕሚ መሰረታዊ ገይሮም ዝኸድሉ ኣካይዳ ኣፍቲ ፖለቲካዊ ጥራሕ እምበር ኣፍቶም ካልእ ፀጋታት ዝበሃሉ ወይ ዓውድታት ዝበሃሉ ብዙሕ ክድፈረ ይረአይን ማለት እየ ስለዚህ ትናተይ ዘለኒ ርድኢት ወይ ርኢቶ ኣማጻጻናት ማሊ ዝነበርናሉ ሎምን ክንኸውን ዝገበረና እንታይ ኣብ ምንታይ ስታይ ስለልጎደለና እዩ ዝኾነ ንወቕስ ኣካልከስ ከም ህዝቢ ወይ ተመሰረታዊ ዝበሃል ፀገምናሲ ክነላልዮ ዝግበአና ከም ህዝቢ ዲ ክኸውን ዘለዎ ወይስ ንሓደ ኣካል ጥራሕ እናሃብና ኢና መሰረታዊ መፍትሕ ዝበሃል ክመጽእ እንደልዮ ዘለና ዝብል ንእሽተይ ከም ገሲ ክውሰድ ኣለዎ ኢለ ስለዝኣመንኩ እዩ ካብኡ እዚ ክንርኢ ከለና ምናልባት ሕዚ ዘሎ መሰረታዊ ፀገም ብፀገምነቱ ደረጃ ጽቡቃት ነገራት ከይኖሩ እንዲዮም ለምንታይ ፀገም ጥራሕ ዝውጋዕ ዝብል ብዙሕ ከልዕል ይኽእል እዩ ለኣብነት ኣነ ኣይረኣኹና መዋዕልና ምናልባት ኣና ተደጊሙ እምበር ኣብ ካልኦት ዓድታት ብፅንተታዊ ኩናት ወይ ብጂኖሳይድ ኣብነት ዝኾነ ዓድታት ኣለዋ እየን እቲ እሱ ኣብነት ዝኾናሉ ምክንያት ካብ ናይ ባዕለን ውሽጣዊ ሕማቕ ወይ ውሽጣዊ ክሰርሖ ዝግበአን ነገር ዘይምስራሕን ዘይኾነሲ ገገሊኡ ብደገ ተፃዒኑ ወይ ደሞ ብደገ ኣብ ልዕሊአን ዝመፀ خم عينت أبانا زبط عينتن ويدمو تماساسال ويلعلي ون كون خلقن ترأيتات نيرم يوم تي أبانا زبط حد سنتتاوي خيدقن تناي جنوسايد خيدقن لكعيو استفالالو أكالات من الوقت ننايو على مراحة كبهال خم عدي خم هزبي قبل علنا قبل التجارو بحساب بتكبر توسن اوان زيخونس نبوزح اوان ان فصمو وزمصو ወይ ደሞ ክፍጽምዎ እና ተዳለው ነበር ለምዃኑ በብዙሕ መልክዑ ምርአይ ከአልዩ ነገር ግን ዘይተርፈይ ነበረን ዝብል እምነት ስለዘለኒ ዘይተርፈይ ነበረን ስለዚህ እዚ ናይ መንሕማቅ ተወሲኽዎ ዝኾነ እዩ ኹን ዝኾነ እዩ ዝብል እምነት ዘለኒ ናይቲ ሕዚ ዘሎ ወይ ደሞ ናይ ካብ 50 ዓመት ውን ገይሩ
بتعم عبيت زبهالو سرعاتاتو ونسعيرو عبيت زبهالو أبي إثيوبيا زنبرة ناي سرعات منجستي مواقر سعيرو تطلع ناي سرعات مستجابرنا إثيوبيا سعيرو زبل تأسمي يبلين أبزك تحاز اللي زلوا من هالوقت سرعات منجستي تمام برجنز جبت أكل بشم كاب تجراي وتيو أو حوحات توليدو أو حوحات عويو نكابنا 10 شعات عمت برتاو قالسو تزبزح لا درجات 14 عمت أو تجراي زنبر أكل كل محوراوي يكون نتعنيت إمكار مسرت صبقنا تجراي وسيدو نجرجن تناي كوارتشاوي دم من برسلت أناي زحزول الأجواب جن كفتم مأخل عديز تقوم لزنو روحات ياويان ون وسيدو إثيوبيا بتعمي ستلت أبيلو بمجزاء استوسن أوان حيو لزنو الأكل حوحات بالمالج لازم حوحات بتجراي توليدو بتجراي عويو بتجراي ولا جبيلو إثيوبيا من محزق أولو كاب تجراي كله زبهال عقمتات وسيدو بدحريو حزي قبل التجراي كفتسة نستفدت أنتت نكيمت جن من معينات نايم حساب خير زينورو زي نكون نايم جوار عوي استواطعه نيرو بزبل بترجعامي ناترأيت خد حد عوي نجاري زخون مالتيو سلازي ناوز نايت أنتت وان ويدوم نايت أنتت خيدو ونكن أتو زجبرة أكل يوم باي أفتي زحلف حد عمت سراو تجراي أمناي تجراي بوليتيكا أتيو ممن حدا ود نستفاد رفلا لاي وسان حليفهم بزبل تري 15 شو عتي عمت مرت حزي خم ناي حد عمت جزية تجيروس بدحرتو السنة تجراي انتهي معالتها تريعة بعلتها ويدمو بقونتها كون خيل زبل كم حدا مما يتزعلان نقول كابزول حساب متى زبوناي إذا أنا نبزو السنة زي قدم مخادنا سراو تجراي زوسنو السنة بقتا مس ناي تجراي دحرت انتت بفلايا بثلاث حدار خلتش إسرائيل خلتي أمونغو ودحو حاتن فيدرال منجستن استجبره ناي زلاقي تتعاوت ناي مبال اسم معنت بريتوريا استخايده يوت مسرته زمسلني عاوزي نقولنا من على بستخال متن قلت قونلنا تسم معنت قلت يو تم سم تفرنت أكلات فيدرال منجستن حوحات اليوم كله أفتسم معنت تقمت نتوتاتون ذات جورو خلتيهم بمعرض زفت سموهم نتوتات اللو ننو على مستواهم حلاف النتون اللو سلازي زين مجوارجن تأيوز تجبر بمسرة أو نتفتي ناي البريتوريا تم بمسرة أو عندي ويخع بريامبل إنه لما جمر مأتوي أفتناي سند استقلت وانا كند نجارات من الوقت بدن بون تحصل زلهم حدا تي سند كدالو استدلي لك فرم الاستدلي وانا مخنيات تي أب تجراي استولع كينات السوم كونفليكت زلوا سلاماوي بزخانة حاجة منجستاوي سرعات ويدوم حاجة منجستاوي أجوا بزفقده تيزنا مرة كونفليكت أتون مبالي يوم زولون إحنا تسنتتاو كينا تعوجوا لنا ولا مالتيو بمخنيات زكاة معنا وكينات قبل الهيوت ود سبن من نواورون زسعوت فعتون عفلتون مهابيو مخنياتهم ريكوغنايز تغير كحلف سلازلو بوليتيكاو فلليات بوليتيكاو بزخانة أجوا طرح بزلاقنت مفتحي كلهم كم زلوا نمرجعاتيو كلت يوم أكلات زينا رجعاتهم كخد يوم كفروم تغيرو كلت يوم تسمع مع تأكلات حبرة أفريقيا أو خلت شحي سلاسة أفريقيا كابدم تطيت نتاع زخانة تعدي ويدوم أهجور كتخون نزجبر ويدوم نستتحز أجندة نعطياتهم قدون أفلطوه يوم كحلفو كاب مدلائيو إتاب تجراي تأول جزنا وركوينات زلاقن زت أمام المفتح الممسع بفلاي دما أب تجراي سرع ناب حجة منجستاو سرعات ناي مملاس خيدي نكهلي خلت يوم أكلات بناي جدًا كسمعهم علوس لازق بايو زلاق زخانة مقرات تساوو نكهلي زخل اسم معنات نكهلي أو زخلو عجاوات بمردد سلام أو زخانة مفتحي كلهم بوليتيكا وفلليات كونستاتن عجاوات بمردد سلام أو زخانة مفتحي كلهم بوليتيكا وفللياتن كونستاتن بسلام أو زخانة عجاوات نكمت متأممان كجورو سلازلوميو استفدت أرز أجمع أو تحتي زلاقي مقرات تساوو زبل مسرح وينخا
سلماون زلاقن مفتح كلي كم زلوا مقبال نزهلي مسحب بختتلن مصراين معلبي زرخوا الخيدي مقباليو زي تمالتي تي مونيتورينج اند فيريفيكيشن زبحال تي سلماو اغاب سلماو خيدي بحد غزي كمصي توهيلو سلازي يحسب افت سند زكاتت ناي مونيتورينج اند فيريفيكيشن موداليتي سون قبلوو كم زلوم اقدمو تنباه استخيد ايو موداتا افريكاويان مدارادرتون نتوم افلطو نمهابيو بفلاي افريكاوي صقم نا افريكا زروي صقمات بافريكاوي كاب افريكاويان بزمص ناي مفتح حساب زولو متكلاتون مقبال توهيلهم مقدمو مفت بريامبل استغلصلهم يو ازي تحساب مستغبره افتي عنقص حدا نايتي سندون علاماتات زبحالو بግልጽ ተቀሚጥም ይም ምናልባት ግዜና ንባል እትናይ አግናይ ፕሪቶሪያ استفرم سند نخلنا افيلابل ስለዝኾነ ሕዝውን afti ኦንላይን አቲኩም ቸክ ትገብሩዎም ስለዝግባ ታዮም ዝብሎኡ ምርአይ ይካአል ስለዚ ዞም ዓላማታት ሰም ኮይኖም ኣብ ዝርዝር ከዓ ንሕወሓት በይናዊ ብዝኾነ መንገዲ ከተግብሮም ዝግባ كحلفهم زي جبا مسمرات استقامتالو فيدرال منجست بعويو تيزنبره تጻወጠ ጦሙስ በለ ኣብ ትግራይ ክረጋገጹ ዝግቦም ዓበይቲ ነገራት በይናው ብዝኾነ መንገዲ ከፈጽሞም ዝተዋሃው ግዴታታት ነይሮም ሕዘብዚ ነቲና ውሳነ ላዕለው ተማራር ሓሰራዊት ትግራይ ወይ ካብ ኮርን ላዓልና ተዋሃል ዝግለጹ መሰረት ዝኾነ ኣፍቲ ናይ ፕሪቶሪያ አግሪመንት ዘሎ ምስ ናይ ሕወሓት ተካይዳት ተታሒዙ ንምቕራብ ጥራሕ ክምኩር እዚ ማለት እዩ ኣብ ካብ ንፌደራል መንግስት ዝተዋሃው ዓበይቲ ነገራት ኣብ ዓንቀጽ 7 ንኡስ 1 ዝተዘርዘሩ ንሕወሓት ዝተዋሃው ኮይኑ ንፌደራል መንግስት ዝተዋሃው ናይ ግድን ክገብሮም ኣለዎ ዝተባሃለ ድማ ኣብ ዓንቀጽ 7 ዓንቀጽ 2 ዘለው እዮም እዚኦም ቃል በቃል ንምርአይ ፌደራል መንግስት ታይገብሩ ይተሐሳብ ዝተገበረ ሕወሓት ካብ መዝገብ ግብረ ራዕዲ ንክወጽእ ናይ ኢትዮጵያ ቤት ምክሪ ተወከልቲ ህዝቢ ንክውስን ኩነታት ከማቻቹ ከም ዘለው ኣብ ዓንቀጽ 7 ክልተሐ ዝተደንገገ ወይ ደሞ ዓንቀጽ 7 ክልተሲ ማለት እዩ እቲ መሰረታዊ ዓንዲ እዚ ሰነድ ንሕወሓት ዘለዎ ትርጉም ዝገለጸሉ እዩ እዚ ሰነድ እዚ ማለት እዩ ምክንያቱ ቅድሚኡ ሕወሓት ኣብ ግብረ ራዕዲ ኣብ ናይ መዝገብ ግብረ ራዕዲ እዩ ተኻቲቱ ነይሩ ሓደ ኣብ መዝገብ ግብረ ራዕዲ ዝተኻተተ ፖለቲካዊ ውድብ ወይ ደሞ ዝኾነ ኣካል ውን ክኾን ይኽእል afta عدي أيكوني ناي منجستاوي سرعات ويبسدماو منجد مرخاب خالي قطعتون زسعوا لسلاز خونه ناي مجمرة خونزلو تناي جبر رعدي زنبرة شميو كسر زلو زبل أو عنك سوعات تخلت تحا نفيدال منجستي يملاترا لستوها وقديتا أيو مزيت تحيزو خالي إذا عبي ترقم زلو استجلت أيو أو عنقص 10 نص حدا مس عنقص 7 تخلتح استجلت بمتحز زرأي بتعم عوي ترجم زلو نجار مالتي تعيزبل فدرال منجستي مسحو حد خوينهم بمسرة خلتيهم تسمع معتي زجوروا بوليتيكا ولزب أب تجراي سرع مرز أكسب زكايد جزاو من محدار كتعيشوا كم زلهم زحقق دنجاجي زي تاي مالتيو تجبر رعدي مجمري العل وش تحدثون ناي خلتيهم ذا بارتي سيزبل حوافاي بزخونه منجدي حوافاي انسنس من البعث تبزيز اللقمن قالت استفرا لي اكلاتون ريتوناتو هاول صنح سلازخونه حوافاي زخونه انترم ادمنستريشن كبحال كلو او تግራይ ፖለቲካል አክተር استفرا لي اكلات ዘለው እዩ ዝብል ርድኢት ስለዝነበረ ንዓይት ሰነድ ቃል በቃል ነንብቦ ተተዋሂሉ inclusive interim administration between the parties ክብል ከሎ based on their political dialogue ክብል ከሎ ካብ خلتيهم استوጻጸ እንተስ 50 ይኹን እንተስ 37 ይኹን እንተስ 28 ይኹን ብዘይገድስ ኣብ ትግራይ ስሩዕ መረጽ አሽካው ዝጣየሽ መንግስቲ ወይ ደሞ መንግስት ኳ ዘይሆነስ ምምሕዳር ከጣይሸሎም ትናይ ሕወሓት ግብረ ራዕድነት ሽም ዝተሰረዘ ኣብ ውሽጥ ሓደ ሰሙን እዚ ዓይነት ስርዓት ናብ ስሩዕ መረጽ አሽካው ዝእተው ኢንተሪም አድሚኒስትሬሽን ብናይ خلتيهم ዊል ከጣይሸለው ዝብል ስለዝነበረ زي مالت based on the political dialogue كل كله 50 دي من president يكون من مختل يكون من قال يكون زبلون حاويسو زكات تكون خليو even اوشتي حادثو من اتي interim administration كاوز تطايشه جميرو دما خلتيهم انتاي كجمر اللهم يزبل within a week after the interim administration متياشو political dialogue كجمر اللهم يزبل لمنتاي امونغو خلتيهم زنزنبره political فللي نمفتح كبال political dialogue كجمر اللهم يزبل سلازي ابز يوت تايسم زمص
تحز زلنايو مجلس حمقنا زولو منالبات نو انترم ادمنستريشن كاب خلت يوم طرح زي خونس كاب استفلاليو اكلاتيو زبل منالبات سو خالي ناي خطع منقد ون كون سلازخل نعيب زي عريو زي قدشني بوليتيكال ديالوج او وش تحدثوا من انترم ادمنستريشن كاب استطايشه تجمير دو يتجمرن لمنتاي خ زي تجمير تخوين خ بمنتاي فيل غيرو لمنتاي اخول زخونه مغلص زي توهاولو ويس كجمر سلا زي تدليديو بناي منيوم غورحي ወይ ብናይ መንኒኦም ስንፍና ዝብሉ እዮም ኣብዚ እንትንዘብል ዝመስለኒ ንዚ ውልዩ ኣብ ትግራይ ዘለዎም ዓበይት ፀገማት ብጣዕሚ ሽዑንሽዑ ክፍትሑ ዝተደለዩ ዓበይት ፀገማት እንብሎም ኣብ ትግራይ ዘጋጠሙን ዓበይት ፀገማት ፖለቲካዊ ፍልልያት ከይተፈትሑ ዝተረፉ ማለት እዩ ኣብዚ ከም ኩልና ንዕዘቦ ስለ ዝነበርና ኣብቲ ናይ መጀመርያ እዋን ናይ ግብረ ራዕዲ ዝብል ምስተላዓለሎም ወላ ትግብረ ራዕዲ ክሻው ዝለዓል ዝነበረ እዋን እውን ዳርጋ متحواس كاب فيدرال استفلالي لعلوت سلطانات زمصو لخيد نيرو شعنشعنا بارلاما تمريحوتنا قبر رعدي كم مزغب تسريزو اب انترم ادمنستريشن متياش زنبر خيدي استسرح غرحي شرحي مرأي زكالل منقد تايو كمناتي امنت خلتيهم اكالات اب تግራይ መጽዮም ምምሕዳር ከጣይሹ ይኽእሉ ነይሮም ኢልና ንሐስብ ነገር ግን ብምንታይ መልክዕ ከም ዝተራዳደ ብዘይፍለጥ መንገዲ ኣብ ትግራይ ሕወሓት ዝመርሖ ናይ ኢንተርም አድሚኒስትሬሽን ምስረታ ኸይዲ ሲቪል ማሕበራት ዝተፈላልዩ ፖለቲካዊ ፎረም ዶ ገለ ዝበሃሉ አካላት ናይ ሃይማኖት ዓበይቲ ፓብሊክ ዲፕሎማሲ ዘለዎ ዝሓወሰ ተኣኪቡ ንዑ ግዝያዊ ምምሕዳር ክነጣይሽ ንኽእለሉ ሰነድ ነጽድቕ ተዋሂሉ ዝግበር ዝነበረ ምይይጥ እዩ ንትድሓር ግዝያዊ ምምሕዳር ቅቡልነት ንክስእን ዘኸዶ ዝነበረ ኽያዶ ማለት እዩ ከም መጀመሪኡ ሰነድ ዚ ተግባራዊ ብዘይ ምግባር እዩ ዝኽየድ ዝነበረ ሓድሽ ሰነድ ዘይኾነ ዝድለ ዝነበረ ግዝያዊ ምምሕዳር ንምጥያሽ እዚ ሰነድ ናይ ፕሪቶሪያ ባዕሉ እኹል እዩ ነይሩ ዝብል እምነት ስለ ዘለኒ ስለዚ ኣብቲ ንዑዚ ነጣይሽ ክበሃል ከሎ እቲ ሰነድ ተዳልዩ ኮታ ተዋሂቡ ሕወሓት ክንድዚ ፐርሰንት ወታደር ክንድዚ ፖለቲካዊ ውድባት ክንድዚ ምሁራት ክንድዚ ዝብል ካበየና ዓይነት ሶርስ ከም ዝመጸት እሱ ግዝያዊ ምምሕዳር ስን ምጥያሽ ብዘይፍለጥ መንገዲ ዝኸድዎ ኽያዶ ንዝሕዝ ዘለናዮ ዕኒኒ ኣብ ጽሕና እዩ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ ከም ብትኽክል ክኾን ዝነበረ ግን ብትናይ ኣብ ቅድሚ ዓለም ዝተፈረመ ሰነድ ዓለም ለኻዊ ሰነድ ምክንያቱ ክልቲኦም ሓይልታት ብጣዕሚ ኣብ ብጣዕሚ ክቀራረብሉ እዮም ዘይበሃሉሉ ናይ ብጣዕሚ ዕናዋይ ዝኾነ ኩናት ስለ ዝተሓለፈ እስኹም ናፍቲ ስሩዕ ናይ ሕገ መንግስቲ ስርዓት ክሻው ትምለሱ ኣብ መንጎ ክልቲኦም ክህልው ዝኽእል ድልድል እዚ እዩ ተዋሂሉ ኣብ ብርኪ ዓለም ተፈሪሙ ዝተዋሃቦም ሰነድ እዩ ተሓሳብ ክግበር ዝነበረ ዝመስለኒ ሓደ ናይ የካይዳ ኸይዲ ኣብኡ ብጣዕሚ ዓብዪ ፌይለር ኣጋጢሙ ማለት እዩ ካብኡ ኣብ ክንዲ ኸይዲ ምኩናን ብዝተፈላለዩ ፖለቲካል ውድባት እውን ንኣቱ ገለ ዝብል ዝነበረ ኸይዲ እቲ ኸይዲ ትኽክል ዘይነበረ ክውሕደና እዩ ክበዝሐና እዩ ዝብል እዩ ጓል መንገዲ ዝኾኑ ዓይነት ክትዓት እዩ ዝነበረ ማለት እዩ ምናልባት ግገሊኡ ክሻው ኣብ ብስሩዕ ሕጋዊ መረፃ ብስሩዕ ውድድር እንተስ ብናው ዓለም ድኽመት እንተስ ብልሙድ ብዝኾነ ናይ ሕወሓት ኣካይዳ ናይ መንግስታዊ ተወካልነት ዘይረኸቡ ዝነበሩ ውድባት ከም ሓደ መጋጠም ዶ ዝድኹም ኣካይዳ ናይ ሕወሓት ተጠቒሞም ናብዚ ናይ መንግስታዊ ተወካልነት ዝመፁሉ መንገዲ ደመሲልዎም ይኸውን ኢልና ክሻው ንሓስብ ፕሪቶሪያ ብዝግባእ ተንቲንኻ ተረዲእኻ ኣብ ክንዲ ኣቐዲምኻ እዚ ነገር እዚ ንከይመፅእ ተጠንቂቕኻ ምስራሕ ናይ ተብተብ ዝነበረ ኽያዶታት ኩሉ ብጣዕሚ ሕዘን ነይሩ ማለት እዩ ካብዚ እውን እዩ ዝቕዳሕ ሰራዊት ንምንታይ ናይ ፖለቲካ ጉዳይ ኣትዩ ክበሃል ከሎ ዝተወሰነ ውክልና ስውን ነይርዎ ማለት እዩ ግዝያዊ ምምሕዳር ድሕር ብትኽክል ኾይዱ ማለት እዩ እዚና ናፍቲ ፖለቲካል ዳያሎግ ከይተጀመረ ንምንታይ ድሓር ምስ ናይ ሕወሓት መዝገብ ወይ ደሞ ኣፍልጦ ናፍቲ ቅድሚ ኩናት ዝነበረ ምምላስን ዘይምምላስን ተታሒዙ እውን ሕወሓት ዘልዕልዎ ዝነበሩ ጥርዓናት ብዚ መንገዲ እዚ ክፍታሕና ተገብኦ መጀመርያ ኣብ መግለጺ ተጠሊዖም ባዕሎም ድሕሪ ሕዚ ሳልሳይ ወገን የድልየና ክሻው ምባል ዝወፅሕሉ ንዓይሽመኒ ምባል ክሻው ዝወፅሕሎም መንጎኦም ሕዝቲ ዓብዪ ዘጋጠመ ክፍተት ፍልሊ ኣብ መንጎ ካልኦት ዋላ ኣብቶም ምስትንኣሰ ኮታ ዝተዋሃቦም ኖ እዚኦም ኣብዚ ቦታ እዚ ክኾኑ የብሎም ኢኻ እዚኦም ናብዚ ከኣትዉ የብሎም ብዝብል ዘይኮነሲ ኢቭን ንታ 51 ልዕሊኡ እታ ዝሕሸት ፓወር ዘላታ ተባሂላ ዝተሓሰበት ሕወሓት ኣብ መንጎኣ መን ይኹን ዝብል ግን ባዕሎም ብዘቕርብዎ ናይ ገባራይ ሓዳጋይነት ኣነ ፕሬዚደንት ክኾን ገለ ይኹነልና ገለ ብዝብል ደረጃ እሶም ብዝደለይዎ ክኸዱ ስለ ዘይተኸኣለ መሪፆም ይሰዱ እንደገና እቲ ናይ ማእኸላይ መንግስቲ ዘሎ ፌደራል መንግስቲ ዘሎ ሕዚ ኣብይ እውን ኣይ እገለ ተዘይኮይኑ ወይ ደሞ ካሊእ ዳኣ ካብዚኦም ወፃእ ለኣኹ እናበለ
نوح زبلنا بزي كان منستوى أقلقلت مصنحون أقاطيمو مالتيو خيدو بزي منو بملؤ مردداء بزي مسل دكتور دبرتسيان تماريص نيرو قاريو دحار دكتور أتو قتاچو ردا ناي تگزاو محدار بريزيدنت كون استغبره تحزي امونغو حوحات زقاطمه فللي قدميون እና መጸዝነበረ ፍልሊ دحارون كافت زدليون زحسوون ስለዘይ ኾነ خلتيهم ማፋላላያት ናምጹ መጽየም ማለት እዩ ናይ ሕወሓት ፍልሊ ብስተመልከተ እቲ ናይ ሎም ጥራሕ ይኾነ እቲ አሞንጎ ሕወሓት ነረፋላላይ ለትግራይ በአሉታ ጸለወል መንገድ እዚ ጥራሕ ይኾነን ብስተፈላለይ ከም ባህልውን ኮይኑ ዘይቀጸለ بحماق نجار نتنا نزرعنا له أفتح صحفه له من أبات نحتار الأكل 1977 زنرة في اللي خم حد تاريخ أو حماق نايت جراي تجيرو كشاو حزي واجر نخفل النازل له تسعرايت أن نحت تسعراي خيرو جندم ويهرسن ولا 1993 زنرة خنا تاتون نخلنا ولا تمهروا نورنا له ساعات بتعم محرق أي زنرة بتعم خم عدون تقاسين خانة زيت نورلو تحد نسعر كله تتسعراي أم أنت عينة خونتات عدم لك مواقل بيت سو مسقع دقفتو أنت خونتات خمسة جات ممزر رأزنا برا خلتش عسرتين قليلين برا أمونجو كسلاسة حمشتي مع تتأكينا زوالو في اليوم نكفتحو زجات أما خيدي إنداو تناي خلتش عسرتيو ultimately immediate زخونة نايت أنت تخيد إنك مت من قد زخفت زول رديت ونزلوا تلازم ناي مجمع خلتش عسر شو عتيزنا في اللي حوحتون كابزي ناي حلف ناي حوحت في اللي زنا كايدا استمهار له أيقونن نداوت في اللي بزبلو ملكو ناي مجمع خلتش عسر شو عتي بناي سراويت ألقى عتاونت ناي حوحت في اللي معلب كركب استجوروا المخنياتيو سراويت أمونجو خلتيهم أكلات زنا في اللي أو خلتش عسر شو عتي عم تمرت زفت أروه في اللي بتاعمي تسفل اليوم بسلامة من قد كفتو بمرحة هايمانات بسيل محبرات بستفلا لي اتينا يزولو فتو تعدم تناجيروهم مفتح مسانو تايستجبره عب حد من قستو بيت عيو خلت عينتنا وعلم زخون شمونياتات نعمت مجا خلت عينت مهتم زحازو أكلات ناشوم مجا إذا عفال الخوي تايز جبر نيرو حدا ودب أمونجو في اللي كفتر كله خمس مثلني مزجوا أكل له زقوات أطور أكل له ترى عن تقرأ ولا أكل له من أراد كجات ماكم كله زوج حكم زي ناي بوليتيكا ود مسرتين أولاتنا وسلزل لهم حدا ناتنا نولا إنستيتيوشن مرجع بورد كون خيل يزجلاجلك أو ساعات سيجن مرجع بورد كي جلاجل نحوحات كجبر عادي يسري زوون بر أنتوا حدا تحجوا زبها الأفلتو ناكل مكينات زبلا يملسون دحر يوتي كم حدش تمزجوا زول أمرون زمتة سلزي أمانجو حوحات أمانجو أمزنا رفلا لاي بمرجع بورد كفتحلو زي الخيد نير بعبيت عدن شماغلتان تموكرون يتخاله بمرح سراويت من كبابش الحد عمتون دقاقيمون تقامكم فتحتوا هاي لما يتخاله سلازي تايك قبر نير وزول حد عوي ناي هزبون جنك نير مالتي ناي سراويت ناي وعلون جنك نير لمن تايتوا هايلو بريتوريا تقراي كشاو ناوسرع ناي حق سرعة تملس زت أساسرنا بريتوريا زفرمون منيم حوحاتني في الرام منكستنيا سلازي أمانجو حوحات زلو خيد تزي تفتحو أيكونن نتي بريتوريا زحازم عبيت عند تفناقل تمس مملاس داق محويت مجمار من البات كل سرح قديفنا وكنا تخطيت زنورة تقراوي بمسرح دي دي ار بصنعات مسريتنا وعدونا وسلامه وهيوت زملسو لمسرح نايك حسان عرقن خيدتات كلهم زولو أمونغو أفتنا بريتوريا سند زنورة خلتهم أكلات كتاجور وزحسب تحوحات بالأكل تزي هالليو ناي سند زيون واقع ألبانا يمخان عبلو سفيحيو عند حرق اللي يوم حوحات منن ناب تقامن كفات حلو زي يقولوا درجة أنت تبصحوا تاي متعدلنا تاي زبل ون خم هزون كم من الوقت سفر على ناي تجري اللي تون إذا كفتنا سراوي توصانا وتعي إذا خلت يوم تقامن مصفات حلا خلت يوم تقامن زي فتح تقينهم الصم كمنا تجري متعدل قليل لهم نشتم خلي عينت مفتح زمت قالو نجار بنتو البريتاريا كيف رسا أقول هاللوا قبلنا تكره ولا زخل من جدي بزي عمل كأتخذ خليات تبلون أنا الشاو زمت زنور حساد زنور مسيلة ما يتسمعون سلازي تسراويت يلوز وصدو مجمريا سؤالنا وسانة زعتوا أي مثلا تدقق من هو أي كأتون لك عمستم عبيت عدل مرحت هاي ماتن بيبليك دبلوماسي بهالخوينهم نوجو أي تويو الومنيرا نوجو أي كأتون توصينه نوجو أي مدلا ونور الساعات جن كم تلمود تم حززوت حوحاتن تم زلهم تفلت وخلتيهم خمين تقامي خاك توقع خمت خل خمين يتورك تسرح خمت خل خلتيهم سلز فلتو نيتورك بمسرح
توم حزي يسترفوا حوحات بحال زلو عزيزهم صنيحهم مسلني نفط قوائن كي اتو توم حزي وصعم زلو ناي حوحات كان في مسخعا درجة بزح زولو ناي قدسركمش نتي قوائي ناي مكتتال تزل على ناي حقي أكل ناي تبارت تواهلو ونستقاملو درجة زوزح ناي محبر سبك في المعون أمونغو حوحات نبر ناي قوائي خيدي انتو حدا سلطان من عترة من لمن شنف نزبل مبر تتخكلنيا تقامهم مفاتيحهم حزب تግራይ بمسارة البريتوريا ناب لمود ناي حق سرعات نكشغاغرو يخلو يوم زبل يكون يزبل معت نقفاتات يمص نيرو ايكونن زي كلنا بالسفالاليت ايس مستعتو تحار زرعنايو يا كلنا زرعنايو سراو تግራይ زوسنوم وسانتاتيا بزح زول مغلصتاتهم سراو تግራይ كل كلخو لعل كور زبل سيامي بون سلستوهاو تحتي زلو ابي ديفولت اي سراو تግራይ سراو تግራይ ማለት ካብ ኮር ላዕል ጥራሕ ድዩ ዝብል ሓሳብ ክመጽ ስለዝኽእል ኣብ ዝፈልኻም ካደድ ላይ ስለዝኾነ ካብ ኮር ላዕል ተኣኪብና ዝውሳነ እዚ ሕሊፍና ክብል ከለው ካብ ኩለን ከባቢ 12 ዘይተጋገ ዝሃውን መግለጽታት ተሓንቲ ዝዓበየ ታሪኻዊት ኮይና ዝተረፈት ኣብ ተራውጥ ሸውዓተ ዝተገለጸት ሓደ ሕውሓት ምርክል ተሕውሓት የለን ሓደ ሕውሓት ንብሎ ኸዓት ጉባኤ ዘካየደ እዩ ድሕሪ ሕዚ ብዙዩ ትግራይ መልክዕ ክሕዝ ዘለዎ ዝብል ውሳነ ንምውሳን ተኻኢሉ ማለት እዩ ስለዚህ እዚ ውሳነ እዚ ብዓይኒ ሕጋውነት ብዓይኒ ናይ ትግራይ ረብሓ ብዓይኒ ናይ ትግራይ ሓድነት ምምጻእ ዝነበሮ ትርጉም ብዙሕ ዳርጋ ዓመት ሙሉእ ተነጋጊርናሉ እንዲያው ሕዚ ከም ዛዕባውን ንምምራፅ ተታሒዙ ዘሎ ትግራይ ድሕሪ ውሳነ ኮር ክበሃል ከሎ ናይ ትግራይ ፀገም because of ኣብ ተራውጥ ሸውዓተ ዝተነበበት ውሳነ ተገይሩ ዳርጋ ናይ ምውሳድ ዝተኸየደሉ ቶም ዓበይቲ ዝበሃሉ ካልኦት ጎናው ዝበሃሉ ክፍትሑ ዝግብኦም ዝነበሩውን نحر أكل سجير خير أهليو نبات نوعلو سجم منات سجمنا بمسرتاونة نزين مفتحون حدا نوعلو سلواك لو يخريزوليو نجرجن توصل السو أنا بترجم درجة ما بقول كاي قديم ما بوز إحنا جزيون سللت ما يتنالو بقى أو تقرأي كجور وزقبوم نجر غيرهم يوم زول إمناتنا يروني تو حدا هو حد يزوكر بريتوريا هو حد زبالة خلته تخافيلي تو حدا قواعي كيد تواهيلا مقول تقواعي بناء على من يخلط يوم زفلت وعجباب لمود بسخان عجباب منا مرحنا تيمتع بزب الشفت أمونغو مزفوت وزن ورسلتي حدا أكل جنجين وصي قواعي كيد الله خير الله لازم أمنا يبز مس الدرجة مو قواعي تخيرهم أبناء على مستوى الصراحة قواعي زلو زجر أكل يزقبل زي خعب ستوسنا ملكوعنا يوعي بريتوريا سند عاتي تحيزو بتسند مسرت ناي روحة تقراي ناي من رجات خيدي نحنا ونحجزنا كله يخلي يزولو سنة موسانم خم تزقلل حشة حماقي لسلاز وصرخو ودموز حشة من معرض مالتيو أنا بوجني سو موسانم تجرين وراي زبل النتيجة نقارني نجارجن ويو تايز بحال تايز لما دستاي مولود مستوسان سو تأساسيو تزنا راح وحاتن توسان وسينا زبل أكلن زمدنهم كافت مدبنيا كافت مجمر يازنا ورم خيري تو خويو سرع كاوز خونا بالعلي بزي سرع درجاون بقول كسر درجاون ناتدلاليو تجمعتهم ويدهم كجاتهم زخل قلنا ويكون وشت أو تعيسمو بحيل ملتك فوت حلو زخل من قدي كافت زمات والمود زخنا أكيدا عرية محيلهم حزي تركب درجانا يتقرأ زي خناس نيفتوس سنة عينت بقول كي ترحنا تراخو نجارات كله نعتو تقرأي كم ناي حدا أكل عينت شكاو تمثل زخون أكل عم زرقف نجار كل نجار كله ويكسرح كله منم زي بحالولو من الوقت نتقرأي حاسيو ويدمون نيوعلو ناي نتعنت ناي من نجار نتعنتن خم هزبون خم ولك سوون أو عدو زمسولو ناي مقبار خيدن كحسب كله جن بفالو النت زعفنا له زجوا له درجة بس إحنا لنا معلتيو سلازي كم من الوقت خم خيرهم حليفهم شاول زعبيت أجمع من مفتاح كبهال استخيد نور زي خنا خيد ويوسنا سون عبين خيدو تقرأين كلنا أو عدنا نكنبر بنفرح له درجة ناي موسان خيدون بس يحمل له يلو زخنا زكاة عكان تزمت أنا وندكعيو إلى توصل معلتي بزح الساعات بوصي درجة معلتيو نعمنا تنترينا استفلا لي حواتنا من يعني عفاني أم زي فلك بتفطر أو بتخون من قديو كترانا يجبن خير ديو ويتجانيعو بزجبر خير ديو مسوات وكاب جزءهم زي من اللسون لا أوزع عتو زي بحاله ولون نايم ترى أكل بتفطر أو يكون بسبب الرح حول على حد ود بسبب كوات حزق التقعات ويدمو بناي جبن في الصامة
ኣጻሪው እንተረኺብዎ ደሃዩ ረኺበዮ እንተዘይረኸቦ ክረክብ ይኽኣልኩ ህዝቢ ሓግዙን እዩ መግለጽ ምውጻእ ዝኽእለሉ ዕድል እናሃለዎ ዘይተገበረሉ ዝረኣናሉ ንኣብነት ናይ ፊልሞን ዝበሃል ሓደ ካሜራማን ሓውና ብዙሕ ግዜ ኣጀንዳ ኮይኑ ዘሎ በቃ ደሃዩ ሃለዋቱ ዘየለ ብናይ ትግራይ ጸጥታ ኣካላት ግን ሰብ ለኣክል ንኽንዲ ዝለኣክል ኣዋርሕ ጠፊኡ እናሃለዎ ምንም ዓይነት መግለጽ ዘይተዋሃበሉ ክትርኢ ከለኻ ምስኦም ምትእሳር ይህልዎ ትብል ማለት እዩ እንድሕር መግለጽ ዘይውፅእ ማለት እዩ ሶ የለን ተሰውሩ ካልእ ምናልባት መን ከም ዝሰወሮም ምልክታት ካበይ ወፂኦም ናበይ ከም ዝኸዱ ምልክታት ዝተረኸበሎም ከዓ ኣብ ዝቐረባ ግዜ ሰባት ንርኢ ኣለና ንኣብነት ብርሃነ ገብረ ገርግስ ዝበሃል ሓደ ሓውና ብጣዕሚ ፍሉጥ ኣክቲቪስት ዝነበረ ዋላቱ ናቱ ኣክቲቪዝም ንትግራይ ጠቒሙ ዶ ጎዲኡ ዝብል ካልእ ጉዳይ ኮይኑ ነገር ግን ከም ውልቀ ሰብ ዝመሰሉ ሓሳብ የራምድ ስለ ዝነበረ ዝመሰሉ ሓሳብ ከራምድ ከሎ ንሓድሓዲኡ ንክብሪ ህዝቢ ዝነክእ ንዓዲ ከም ዓዲ ዘናግዕ ስኡል ፋሉ ዝኾኑ ክያዶታት ነይሮሞ ካብ ባዕልና ጀሚሩ ክስ ንቀርቦ ኣነ ጥርዓን እውን ዘቕረቡ ኩሉ ከይዲ ነይሩ ኣብ ዝሓለፈ ሓደ ዓመት ናተይ ናይ ካልኦት እውን ተሓዊሱ ፖሊስ ኮሚሽን ኣብ ትሕቲ ቁፅፅር ኣውዒልዎ ነይሩ ምክንያቱ ጠሪዕና ብውልቀና ማለት ብዓዲ ደረጃ ብህዝቢ ደረጃ እውን ኣብልዕልና ብክብሪ ደረጃ ብዙሕ ነገር ስለ ዝበለ ማለት እዩ ኢንክሉዲንግ ናይ ንእገለ ዓለይቲ እዮም መብልዕለይ ፈተነ ቅትለት ፈፂሞም ስለ ዝበለ እቶም እሶም ዝበሎም ሰባት ናትና ቤተሰብ እውን ስለ ዝኾኑ ካልእ ዲፋሜሽን ወይ ደሞ ዝኾነ ዘየድሊ ፀለሎ ስለ ዝኾነ ናብ ሕጊ ንቀርብ ኣብ ዝኸድናሉ ከይዲ ሕጊ ንክረጋገፅ ናብ ፖሊስ ኮሚሽን ኣብ ዝፅሓፍናሉ ከይዲ ተቆልዓ ኣብ ትሕቲ ሕጊ ቁፅፅር ውዒሉ ነይሩ ከይዲ ምርመሩ እናቐፀለ ብትንውር ዝኾነ ናይ ሕጊ ስርዓት ተዳኒ ክወፅ እናተገብኦ እንታይ ዝኾነ ንፈልጥ ኢና ካብ ደገ ዝተፈላለዩ ናይ ሻዕብያ ኣክቲቪስታት ዝገብርዎ ዝነበሩ ፈኸራት ሓዊስዎ ናይ ሰራዊት ትግራይ እውን ኣንዊሕኻ ዘይምጥማት ድዩ ወይ እንታይ ዓይነት ፋሉልነት ሰራዊት ትግራይ ክንብል ከለና ኣብዚ መቐለ ከባቢ ዝነበረት ኣርሚ 22 ትበሃል እቲ ናይ ፖሊስ ኮሚሽን ቤት ህንፀት ተወሰኑ ሰራዊት ኣባላት ከቢቦም መውፅኦም ተዋሂዱ ክሻው ፖሊስ ኮሚሽን መግለጽ ዝሃበሉ ንረብሓን ድሕንነትን ህዝቢ ትግራይ ክብል ወይ ህዝቢ ክብል ንውር ብዘይኮነ ኣገባብ ልዕሊ ዓቕምና ብዝኾነ ኣገባብ ትውልቀ ሰብዚ ለቂቕናዮ ኣለና ኢሎም መግለጽ ዘውፅሉ ከም ንፈልጦ ግን ሓደ ሰብ ተጠርጢሩ ወይ ከዓ ሓደ ሰብ ተበዲሉ ኢሉ ናብ ፖሊስ ኮሚሽን እንድሕር ጥርዓን ኣቕሪቡ ብናይ ባዕሉ መስርሒ ዝወፅእ እምበር ዝኾነ ኣካል ነው ኣብ ልዕሊ እዚ ምፅራይ ኣይተካይድን ምባል ተተጀሚሩ ኣነ ዓዲ የብልኝ ሓቂ ንምንጋር ዓዲ ዘይኮነ ዘላትኒ እቶም ንእገለ እሰር ንእገለ ይትእሰር ዝብሉ እዮም መንግስቲ ኢለ ዓዲ ኢለ ማለት እዩ እንድሕር ክነብር ደልየ ማለት እዩ እንድሕር ከምኡ ኮይኑ ወይ ከም ምንጋር ጠጠው ከብልኒአኒ ማለት እዩ ስለዚ ሓዚና ወፅኡ ስርሑ እውን ቀፂሉ ስርሑ ቀፂሉ ጥራሕ ዘይኮነስ ከም ውልቀ ሰብ ዘይኮነስ ከም ሓደ ናይ መንግስቲ ካውንስል እንታይ ዝበሃል ናይ ኤምባሲ ዓይነት ስራሕ ዝሰርሕ ዓዲ ምስ ዓዲ ዘራኽብ ዓይነት እውን ክያዶታት እውን ጀሚሩ ማለት እዩ ትፅምዶ ዝበሃል ጀማራይ እውን ተባሂሉ ማለት እዩ ስለዚ ደፊኡሉ ቀፂሉሉ ትስራሕ እሱ ማለት እዩ እሱ ሰብ ዝኾነሉ እንታይ ባኢስዎም እንታይ የራኺብዎም ኣይፍለጥን ዝሮ ዝሮ እሱ ተመሊሱ እንተስናብ ኣእምሩኡ ድዩ ተመሊሱ ምናልባት ከም ሓደ ንትግራይ ዝሓስብ ሰብ ድዩ ሕልፉ ይቅርታ ኢሉ ከም ሓደ ዜጋ ንትግራይ ዘሎ ግብኣት ሓሳብ ገይሩ ድዩ ምቕፃል ጀሚሩ ብስሩ ምስ ሕወሓት ኮይንካ ረብሓ ትግራይ ምርግጋፅ ዘበት እዩ ዝብል መርገፂ ሒዙ ንሕወሓት ድሕሪ ክቃለሶ እየ ምስ በለ ሕዚ መን ኣሳሪ ከዚ ተፈለጠ ተኣሲሩ ንሪኦ ኣለና ማለት ቅድሚ ሕዚ እኳ ፖሊስ ብስርዓት ሒዝዎ ነይሩ ሕዚ ግን ንዝኾነ ኣካል ምስ ተቃወመ ኣበየድሎ ኣይንፈልጦን ዘለና ማለት እዩ ሶ ንዝኾነ ኣካል ምቁዋምሲ ልዕሊ ክንዲዚ ዋጋ ዘኽፍል ትግራይ ንርኢ ኣለና ማለት እዩ እዚ ቢኮዝ ኦፍ ውሳነ ሰራዊት ትግራይ ወይ ደሞ ናይ ልዕሊ ኮር ውሳነ ጥራሕ ኣይኮነን ናይ ክልቲኦም ምትእስሳር ክኸውን ዝኽእል እቲ ቅድሚ ሕዚ ዝመፅዎ ከይዲ ክኸውን ዝኽእል ተሓንቲ ምናልባት ሕዚ ወፂኡ ዘሎ ሕወሓት ወፂኡ ተዝኸውን ወይ ቶታል ሻው ኣብ ምፅዳፍ ዘሎ ብጣዕሚ ዘይትደልዩ ኣካልሲ ዋላ እንትከድ ከሎ ንእሽተይ ነገር ወስኸሉ ዝበሃል ተዝኸይድ ካልእ መልክዕ ትግራይ ምርአና ካብ ዝብል እውን ክኾን ክኽእል እዩ ኣነ እቲ ሌጋል ተርሚኖሎጂ እየ ዝናገር ዘለኹ እንታይ ክኸውን ነይርዎ ምስ ሕወሓትን ፌደራል መንግስትን ንፕሪቶርያ ምፍራሞም ተታሒዙ እንታይ ክኸውን ይድለ ስለ ዝነበረ እዩ ዋላ ፕሪቶርያ ቀሪዩ ግን ካልእ ዓይነት ሞዳሊትስ ፎርማሊትስ ምስ ማእኸላይ መንግስቲ ተረዳዲእኻ ሓድሽ ካልእ ዝኾነ ግዜያዊ ምሕዳር ጣይሽካ ዝብሉ ኣምራት ነይሮም ክኾኑ ክእሉ እዮም እሶም ስለ ዘይረኣኽቦም ደፊሩ ዝናገሮም ስለ ዘይነበረ እዩ ውዕል ፕሪቶርያ ይፍረስ ዝብል ኣካል ስለ ዘይነበረ እዩ ነገር ግን እቲ ሕዚ ዘለዎ ምትእሳር ናጠበቐ ኸይዱ ክሻው ደረጃ ዘይበፅሕ ብተመሳሳሊ ንትግራይ ምናልባት ልዕሊ ኩሉና ክኾን ክእለ ዋጋ ዝኸፈለ ሓደ ሓውና ጀነራል እውን ነብዚ ቀረባ ግዜ መቐለ ተዓፊሉ ንሰምዕ ኣለና
سون نجنرال زي تخون تجراي تخوين نحنا ونوزين الناجر لنا نمبر نالبات بعلنا حزيناي دافير خانة مكلاس زح زي دافير خانة مكلاس من نالبات عمدو مبزيلو حكر من نجار نخلو ونعمل سخنة سلاب زلوا كرنا أدليه كنا كل عينة مسوعتي خافيلو كل ناي مجلس عرنا مالت مخان مالت كنا يناي قبل عليه قبل البيت سبقة بتاعني قبل اللي تفوتوا هالمانتها كنا يناي الأكل سقعت 5 نهار نفولت هنا حزي ويدا في الخان قبل الحادة زخونة قعدت كفتسام كله قبل عليه ون كفتسام يخلي الخا كل خا بحادة من العالي ويخا كل خا دنين خان جزائي لأن تابزين الناجر لنا نمبر بزعوانا حس بيت سب انتهي لنا لون فلتين حكي من كار مالتي شكاوز خلنا أنا الناجر زلنا نمبر صراحة انتهي كنا تسيف فلتين مالتي هو كندينا أنا هو كوميتد معناته حدا وتصعي حدا تشقوانا قبل العلاقة قبل الحدا وجن قبل الحدا عرق خمسة سعود تشقوانا نو يلو تهزو خم إليت زك على سلو شكاو حزي أنا بوزحير أخون مالتي كابتي ساعة سلسة جميل لأمنا تري ناي نايتقروا جزء قائلة ساعة سلسة كوزم زنا تشعت تفت أميت من تجري خلته يوم مستفلي حساب زنا ما جمع جن تأخذنا تقعتت بنيتوركن بتقمن استفعل عليه بمفرحن زخون أكل بحجة ومن قدشني فتواهيله ناي سراويت حاجزون بزللو دحر ناي خالي السماء سمتواهيوه حزب لا تجريون واقعن خفي زلنا مالتي سلازي سراويت تجري ويدوم العلوة مرة راح سراويت تجري ويكوكرن العلوة على والوهم زحلفوا سنة أنا وعلى زخنا أو ناي تجري ناي محور إقتصادي أولو ناي حجة وقدات بوليتيكا وقدات نولو على زخنا زيد الله بريسيدنس حلفوا زخد أيو نجارجنت هاي خم مارات أنا يروم بزبلي أنا زري زلخو خيدو جن السب موسانهم تو حدا ندحر مفتح خوين زوسان زوسنو تحزيس نعوز دقف واكلوا ونكغاغا كله تغاغي خاكولو وي غبانا يرمبر مسارح كونه يبو من يبزول الناتي زلني دمر زلناتي صحف زي مسل يغني